بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءَ مروچی ناشرکارانی نیمگ ءَ چہ پولیس موبائل نشانگ جوڑ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءِ سرا پولیس موبائل ءِ نزیک ءَ بمب تراک ءَ چہ یک مردمے ٹپی بوتگ۔ تراک ءَ چہ پولیس موبائل ءَ تاوان رستہ، پٹ ءُ پول برجاہ ایں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ زیارت ڈیولپمنٹ اتھارٹی ءِ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ زیارت ءَ پاکستان ءِ ماحول دوست سیاحتی مقام جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے منصوبہ ءِ سرا عمل درآمد کنگ ءِ واستہ عالمی ءُ راجی پیشکش لوٹ کنگ بیتگ۔ زیارت ءَ انوگیں سروزیر، این ایکس سی، چیف سیکرٹری ءُ آئی جی ہاؤس ءَ سیاحتی مول ءُ مراد ءِ واستہ کارمرز کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ تھانہ جناح ٹاؤن ءَ دو بندہ کلی برات ءَ دکاندار کوش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا دکاندار تیز دار آلہ ءَ چہ دکان ءِ تہا کشگ بوتگ۔ ویل ءِ مقدمہ درج کنان ءَ ملزمان ءِ شوہاز برجاہ ایں۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءِ دمگ کیچی بیگ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ یک مردمے کشتگ۔ بلوچستان ءِ سرکاری ملازمانی پٹ ءُ پول ءِ عمل سرجم کنگ بیتگ۔ 247,000 ءَ چہ 3416 ملازم گوست در اتکگاں۔ کارمنداں ہزانگ ءِ محکمہ ءِ نیمگ ءَ چہ تصدیق کنگ نہ بوتگ، نئے کہ اے کارمنداں اکتوبر ءِ ماہ ءِ پگار ءِ واستہ وتی افسراں گوں رابطہ کتگ۔ کوئٹہ ءِ خداداد دگ ءَ بینک ءَ چہ کیش کشوکیں شہریاں سلاہ بندیں مردماں سلاہ زور ءَ لٹ ءُ پل کتگ۔ شہری ءَ بینک ءَ چہ 25 لکھ کلدار کشتگ، موٹر سائیکل ءَ گوں لوگ ءَ روگ ءَ بوتگ کہ ناشناسیں موٹر سائیکل سوار ءَ آئی ءِ راہ بستگ، سلاہ زور ءَ آئی ءَ چہ زر پچ گپتگاں۔ اے موہ ءَ موٹر سائیکل ءِ سوار لٹ ءُ کٹ ءِ نشانگ ہم جوڑ کنگ بوتگ۔ چمن ایجوکیشنل فیسٹیول ءِ گڈی مراگش ءَ گورنمنٹ بوائز ڈگری کالج چمن ءَ برجم دارگ بیتگ۔ گڈی مراگش ءِ مہمان بلوچستان اسمبلی اسپیکر کیپٹن ریٹائرڈ عبدالخالق خان اچکزئی بیتگ۔ جوانیں کارپد پیش داروکیں نودربراں داد ءُ انعام دیگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون ساجد ترین ایڈووکیٹ ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ یکبر پدا آپریشن ءِ نام ءَ نوکیں ڈرامہ بنا کنگ بیگ ءَ انت۔ بلوچستان ءُ آئی ءِ مہلوک ءَ 75 سالے کہ آپریشن اوپار کنگ ءَ انت، بلے سرکار ادا ایمنی برجاہ دارگ ءَ بے سوبی۔ بلوچستان ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ اسٹیبلشمنٹ وتی پالیسی بدل کنگ لوٹی ءُ دراہیں بے گناہیں گار ءُ بیگواہیں مردماں رہا کنگ لوٹی۔ میان استمانی سطح ءِ سرا نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ مارکیٹنگ ءُ کمرشلائزیشن ءِ واستہ کنسلٹنٹس ءِ ہزمت زوروکیں سول ایوی ایشن ءُ پورٹ حکام بے سوبی ءِ سبب ءَ چہ چین ءِ نیمگ ءَ چہ 23 کروڑ ڈالر ءِ گرانٹ ءَ گوں تیار کتگیں ایئرپورٹ کافی حد داں غیر فعال ایں۔ یک جائزہ دیوان ءَ وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ حکام ءِ نیمگ ءَ چہ پیش کتگیں دو تاکدیمی ہوار پریزنٹیشن دیستگ ءُ پریشان بوتگ، چشکہ اے ایئرپورٹ ءِ موجودہ آسراتی ءِ گیشتر کاگدی کاروائی کنگ بوتگ۔ بنوں ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءَ چہ سئے خوارج جنگ ءُ دو ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا 22 نومبر ءِ سہب ءَ سیکورٹی فورسز ءَ بنوں ضلع ءَ خوارج ءِ موجودگی ءِ ہال ءِ سرا انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءَ چہ سئے خوارج جنگ بیتگ۔ اینٹی نارکوٹکس فورس ءَ جتائیں شہراں منشیات ءِ شپکی ءِ ہلاپ کریک ڈاؤن کتگ، 10 ملزمان دزگیر کتگ۔ ربالکار اے این ایف ءِ ردا نو کاروائی ءَ 22 لکھ کلدار مالیت ءِ 11.148 کلو منشیات دزگپتگ۔ گجرات ءَ دو ملزمان ءَ چہ 1200 گرام چرس، چشکہ کے ایچ روڈ پشاور نزیک ءَ ملزم ءَ چہ 550 گرام چرس دزگپتگ۔ ربالکار اے این ایف ءِ ردا اسلام آباد ءَ ملزم ءِ قبضہ ءَ چہ 200 گرام چرس، چشکہ ساواں پل راولپنڈی ءِ نزیک ءَ دو ملزمان ءَ چہ 225 نشہ آور گولی دزگرگ بوتگ۔ توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی I ءِ رہائی ءِ حکم نامہ شنگ کتگ۔ اسپیشل جج سینٹرل شاہ رخ ارجمند ءَ رہائی ءِ پروف کار داتگ۔ سہی ردا بانی پی ٹی I ءِ ضمانت ہائی کورٹ ءَ چہ منسوخ بوتگ۔ آ اگاں دگہ ہچ مقدمہ ءَ مطلوب نہ ایں گڑا یل کنگی بیت۔ بانی پی ٹی I ءِ ضمانت 10 لکھ کلدار ءِ مچلکہ ءَ طارق نون ءُ راجہ غلام سجاد ءِ آمید گس ءَ جم داتگ اَنت۔ پاک چین سرمایہ کاری گیشی کنگ ءِ واستہ ایس I F C سہولت کاری ءَ چہ پاکستان ءَ چین ءَ 20 نوکیں تجارتی اگدہانی سرا تعیناتی ءِ منظوری داتگ۔ وزارت کامرس ءَ اے سال ءَ 5.5 ارب کلدار تجارتی مشنز ءِ واستہ مختص کتگیں نوکیں عہدہ برآمد گیش کنگ ءُ درملکی سرمایہ کاری راغب کنگ ءِ واستہ اِنت۔ درملکی سرمایہ کاری دیمروی ءِ واستہ اقتصادی رابطہ کمیٹی ءَ چہ 226.7 ملین کلدار ءِ گرانٹ منظور کتگ۔ ملک ءَ سارتی موسم ءِ گیشی ءِ ہوار کرپاس ءِ نہاداں مندی ءِ رجحان برجاہ اِنت۔ دوئیں نہاداں 300 کلدار یک من کم بوان ءَ 17,700 کلدار یک من داں ارزان بوتگ۔ چیئرمین کاٹن جنرز فورم احسان الحق ءِ ردا بلوچی کرپاس ءِ نہاد 18,000 کلدار یک منے۔ آئی ءَ گوشتگ کہ درآمدی رجحان گیشی ءِ سرا تہی ملک ءَ کرپاس ءِ نہاد ءَ کمی بوگ ءَ اِنت۔ اسٹیٹ بینک ءِ ڈالر ذخائر 31 ماہ ءِ برزتریں سطح ءَ سر بوتگ، جبکہ ملکی زرمبادلہ ءِ کلی ذخائر ءَ 22 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا مرکزی بینک ءِ ڈالر ذخائر ڈھائی ماہ ءِ درآمدات ءِ برابر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ڈالر ریزرو 2.94 کروڑ ڈالر ءِ گیشی ءَ 11 ارب 28 کروڑ 80 لکھ ڈالر بوتگ۔ الیکشن ٹریبیونل ءَ گچین کاری ءَ زرداری پی بی 41 ءِ سرا محفوظ فیصلہ گوش داشتگ۔ الیکشن ٹریبیونل ءَ پاکستان مسلم لیگ نون ءِ باسک صوبائی اسمبلی ولی محمد نورزئی ءِ ہلاپ درد 2 ءَ زرداری خارج کتگ۔ الیکشن ٹریبیونل ءِ جج عبداللہ بلوچ ءَ فیصلہ گوش داشتگ۔ دفاعی نمائش آئیڈیاز ءَ درملکی کمپنیز ءَ چہ معاہدہ طے بوتگ، ایشی ءِ تہا پاکستان جوڑ بوتگیں بم پروف گاڑی نوں برآمد کنگ باں۔ بلٹ پروف ءُ بم پروف گاڑی انٹرنیشنل اسٹینڈرڈ ءِ ردا دمگی سطح ءِ سرا جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ گاڑی ءِ تیاری ءَ پد ایشانی سرا تیر گواری کنان ءَ ٹیسٹنگ ہم کنگ بیت۔ پاکستان ءَ دگہ دو چک پولیو ءَ چہ اثرمند بوتگ اَنت۔ نوں پاکستان ءَ پولیو کیسانی کچ 52 ءَ سر بیتگ۔ واکدار ءِ ردا پولیو ءَ چہ اثرمندیں چک خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چہ سیادی دار اَنت۔ ڈی I Khan ءِ تحصیل درازندہ ءَ 3 سالی چک ءُ 18 ماہ ءِ چک پولیو ءَ چہ معذور بوتگ اَنت۔ بیپاری بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءِ مارکیٹ ءَ مرچی اولی بر پوائنٹس 98 ہزار ءِ سرا سر اتکگ اَنت۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ تیزی رجحان گندگ بیگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک مارکیٹ ءِ پچ بوگ ءَ گوں ہور نوکیں تاریخ ایر جوڑ بوتگ۔ 100 انڈیکس ءَ 747 پوائنٹس ءِ گیشی بوان ءَ 98,075 پوائنٹ ءِ ریکارڈ سطح ءِ سرا سر بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ ترندیں روچ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کم ءَ چہ کم درجہ حرارت 25 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ مروچی کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 18 ءَ بگر 20 ڈگری سینٹی گریڈ ءُ گیش ءَ چہ گیش 30 ءَ بگر 32 ڈگری سینٹی گریڈ بوہگ ءِ گمان اِنت۔